ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. ياشلار ۋە داۋا پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئەرشىن ئىدىقۇت. بۈگۈنكى پروگراممىمىزدا ھەممىڭلار بىلگەندەك، يېقىندا شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتىنىڭكى ئورۇنلاشتۇرغان ئۈچىنچى نۆۋەتلىك خەلقئارا شەرقىي تۈركىستان ياشلار ئۇچرىشىشى بولدى. بۇ يىغىلىشتا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ياشلىرىمىز نۇرغۇن سۆھبەتلەرنى ئېلىپ باردى ۋە بۇ يىغىندا قانداق قارارلارنى، قانداق تەكلىپ پىكىرلەرنى ئالدى ۋە بۇ يىغىننىڭكى باشقا مەلۇماتلىرى توغرۇلۇق مۇشۇ بىلىم ئېلىش ئۈچۈن، بىلىش ئۈچۈن شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى رەئىسى ئابدۇسالام تەكلىماكان قېرىندىشىمىز ئەپەندىمنى ۋە شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى باش كاتىپى ئابدۇللا مۇيدىن ئوغلى ئەپەندىمنى ۋە شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى باش مەسلىھەتچىسى زىكرۇللا ئالىم ئەپەندىمنى بۈگۈنكى پروگراممىغا تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇئەلەيكۇم. قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ قاتنىشىپ بەردىڭلار. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئۇنداق بولسا، پروگرامما باشلاپ كەتسەك، ئابدۇسالام تەكلىماكان ئەپەندىمدىن سورىسام، مۇشۇ ھازىرغىچە ئۈچ قېتىملىق مۇشۇ ياشلار ئۇچرىشىشى بوپتۇ. مۇشۇ ياشلار ئۇچرىشىشنىكى دەپ، نەچچە قېتىم بۇرۇندىمۇ بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىم دەپ ئاڭلىغان ۋاقىتلىرىمىزدا، تۈركىيەنىڭ ئىچىدە نورمال بوپتۇ دېدۇق، ئۈچىنچى قېتىمدا خەلقئارا دەپ بولغان ۋاقتىدا ھەممىمىز ھەيران قالدۇق. ھەقىقەتەن چوڭىيىپتۇ دەپ بۇنى ئاڭلىدۇق، چۈشەندۇق. مۇشۇ يىغىلىشنىڭكى، مۇشۇ بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، مۇشۇ يىغىلىشلارنى بىز قانداق دەپ بىلسەك بولىدۇ بۇ يىغىلىش دېگەن ۋاقتىدا؟ ياشلار ئۇچرىشىش دېگەننى قانداق بىلسەك بولىدۇ؟ بۇ قانداق ئۇچرىشىش؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. شەرقىي تۈركىستان داۋايىمىز ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، مەلۇم بىر نۇقتىدا ئىلگىرىلەپ كېتىۋاتىدۇ. ۋەتىنىمىزنىڭكى ئەمەلىي رېئاللىقى ئاخىرقى كۈنلەردىكى ئىجتىمائىي تاراتقۇلاردا كۆرۈنۈۋاتقان كۆرۈنۈشلەر، خىتاينىڭكى ئاچ قىلىپ يوقىتىش سىياسەتلىرى، ئۇنىڭدىن ئاۋۋالقى لاگېر سىياسەتلىرى، ئۇنىڭدىن باشقا 70 نەچچە يىلنىڭ مابەينىدە داۋاملىشىۋاتقان بىر ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى بار. بۇ سىياسەتلەرنىڭكى باراۋىرىدە بىز مۇھاجىرەت تارىخىغا قارىغان ۋاقتىمىزدا 70 نەچچە يىللىق بىر مۇھاجىرەت تارىخىمىز ھەم بار. مۇھاجىرەت تارىخىمىزنىڭ ئىچىدە بىز ھازىرغا قەدەر نۇرغۇنلىغان چۈشىنىشمەسلىكلەر، نۇرغۇنلىغان خاتا چۈشىنىشلەر، نۇرغۇنلىغان سەۋەبى ئېنىق بولمىغان ئىناقسىزلىقلار، ئىتتىپاقسىزلىقلار، ھەتتا بىر-بىرى بىلەن ئۇيغۇر تۇرۇپ، ئۇيغۇر بىلەن، شەرقىي تۈركىستانلىق تۇرۇپ، شەرقىي تۈركىستانلىق بىلەن جەڭگى جېدەل قىلغان، تالاش-تارتىش قىلغان، بىرسى-بىرسى بىلەن قېتىشقان، خاپىلاشقان دېگەندەك نۇرغۇنلىغان كۆرۈنۈشلەرنى كۆردۇق ھازىرغا قەدەر. بۇنىڭ ئاساسىي سەۋەبلىرىنىڭ قاتارىدا ئەڭ مۇھىم سەۋەب دەپ قاراشقا بولىدىغاننىڭ بىرسى مۇشۇ ئۆزئارا مۇلاقاتتا بولماسلىق، يىغىلىشىپ تۇرماسلىق ۋە بىرسى-بىرسىنىڭكى مەقسەت مۇددىئالىرى ھەققىدە پىكىرلەشمەسلىك دەپ قارىساق خاتالاشقان بولمايمىز. بۇ نۇقتىئىنەزەر بويىچە شەرقىي تۈركىستان مائارىپ تەشكىلاتىمىزمۇ مۇشۇنداق مەسىلىلەرنى ھەل قىلىش نۇقتىسىدا دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى دېگەن بىر پروگراممىنىڭ 14-سىنى پىلانلاپ كېتىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە بىز ياشلار دۇنياسىغا قارىغان ۋاقتىمىزدا، ياشلار دۇنياسىدا قۇتۇپلىشىشلار ياكى بىر-بىرىگە بولغان ئاداۋەتلەر، خاپىلىشىشلار، قىيناشلار بۇرۇنقىدىن جىق پەرق ئەتمىگەن شەكىلدە ئىلگىرىلەپ كېتىۋاتىدۇ. بۇنىڭكى سەۋەبىنىڭ يەنە شۇ ئۇچرىشىشنىڭ ئاز بولغانلىقى، پىكىرلىشىشنىڭ كەمچىل بولغانلىقى ۋە بىر-بىرىمىزنىڭكى پىكىرلىرىگە بولغان ھۆرمەت ئېھتىرامنىڭ ئاجىزلىقىدىن دەپ قارىساق خاتالاشقان بولمايمىز. بۇ نۇقتىلارنى كۆز ئالدىمىزغا ئەكەلگەن ۋاقتىمىزدا ياشلارنىڭ ئۆزئارا بىرسى-بىرسى بىلەن پىكىرلىشىپ تۇرۇشىنىڭ نەقەدەر مۇھىملىقىنى، خۇسۇسەن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىچىدە، سېپىدە خىلمۇخىل ساھەلەردە خىزمەت قىلىدىغان ياشلارنىڭكى ئۆزئارا پىكىرلىشىپ تۇرۇشىنىڭ مۇھىم ۋە زۆرۈرلۈكىنى بىلىپ يەتكەنلىكىمىز تۈپەيلى بىز تۇنجى قېتىم 2019-يىلى ياشلار ئۇچرىشىشىنىڭكى تۇنجىسىنى پىلانلىدۇق، ئىجرا قىلدۇق. بۇ ۋاقىتلاردا بىز خەلقئارالىق قىلىمىز دەپ خىيال قىلغان بولساقمۇ، ئۇ شارائىتلار، ۋەزىيەتلەر، ئۆزىمىزنىڭكىمۇ تەجرىبىسى دېگەندەك نۇقتىلار تۈپەيلى تۇنجىسىنى بىز خەلقئارالىق قىلالمىدۇق. ئىككىنچىسىدە، ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، 2020-يىلى خىتاي ۋىرۇسى تۈپەيلى ئۆيدىن تالاغا چىقمايدىغان بىر رېئاللىقنى ياشىدۇق. 2021گە كەلگەن ۋاقتىمىزدا بىز بۇ ئۇچرىشىشنىڭ ئىككىنچىسىنى يەنە تۈركىيەنىڭ ئىچىدە قىلىشقا توغرا كېلىپ قالدى. چۈنكى يەنە شۇ خىتاي ۋىرۇسىنىڭ تەسىرى تېخى تامامەن تۈگىمىگەن، خەلقئارا قاتناش قولايلىقى تېخى تامامەن ئەسلىگە قايتمىغان بىر ۋەزىيەتتە ئىدى. ئەمدىلىكتە بىز بۇ يىلى شەرقىي تۈركىستانلىق ياشلارنىڭ ئارىسىدا بىر ھەمكارلىقنى بىر چۈشەنچىنى ھاسىل قىلىش مەقسەت مۇددىئاسى بىلەن ئۈچىنچى قېتىملىقىنى پىلانلىدۇق. بىرىنچى، ئىككىنچى قېتىملىقىدا بىز تۈركىيەدە ياشاۋاتقان ئومۇمىي ياش بالىلارغا چاقىرىق يوللىدۇق. شۇ بويىچە شۇ تۈركىيەدە مەيلى سىياسىي ساھەدە، مەيلى ئىجتىمائىي ساھەدە، مەيلى دىنىي ساھەدە بولسۇن، خىزمەت قىلىۋاتقان، ئاكتىپ مەيداندا، ساھەدە بولغان قېرىنداشلىرىمىز بىلەن ئىككى قېتىملىق ئۇچرىشىشنى تۈركىيەدىكى ياشلار بىلەن غەلىبىلىك ئاخىرلاشتۇردۇق. شۇنىڭ تەجرىبىسى بىلەن بىز بۇ قېتىم خەلقئارالىققا نىيەت قىلدۇق ۋە يىل بېشىدىن باشلاپ ئېلىنغان قارارلىرىمىز، پىلانلىرىمىز، لايىھەلىرىمىز بويىچە بۇ يىلى دۇنيانىڭ پەرقلىق يەرلىرىدىن، بىر نەچچە دۆلەتتىن كەلگەن قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە ئۈچىنچى نۆۋەتلىك خەلقئارا ياشلار ئۇچرىشىشىنى، خەلقئارا شەرقىي تۈركىستان ياشلار ئۇچرىشىشىنى غەلىبىلىك ئاخىرلاشتۇردۇق دەپ قارىساق بولىدۇ. بۇ ئۇچرىشىشتىن بىزنىڭكى ئۈمىد قىلغىنىمىز ياشلار ئارىسىدىكى پىكىرلىشىش، چۈشەنچە ھاسىل قىلىش ۋە ئۆزئارا بىر-بىرىمىزنىڭكى چۈشەنچىمىزگە، قىزىل سىزىقلىرىمىزغا رىئايە قىلغان ئاساسىدا ھۆرمەت قىلىش دېگەن نۇقتىلارنى ئۆزئارا پىكىرلىشىشنى مەقسەت قىلدۇق ۋە غەلىبىلىك ئاخىرلاشتۇردۇق دەپ قارىساق بولىدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. مېنىڭ كاللامغا كەپ قالغان يەنە بىر سوئال بار ئىدى. مۇشۇ ياشلىرىمىزنىڭكى بىر يەرگە كېلىپ مۇشۇ سۆھبەت ئېلىپ بېرىشى ياكى خەلقئارادىكى ياشلارنىڭكى مۇشۇ دەۋاغا بولغان قىزىقىشىنىڭ ئېشىپ مېڭىشى ۋە تەشكىلاتلىرىمىزنىڭكى مۇشۇ ياشلارغا بولغان، ھېلىقى ياشلار بولغان نېمىسى، پوزىتسىيەسىنىڭ كۈچىيىپ مېڭىشىنىڭ، يەنى ياشلىرىمىزنىڭكى داۋاغا بولغان ئېڭىنىڭ كۈچىيىپ كېتىپ قالغانلىقى دەپ بىلسەك بولامدۇ؟ ياكى تەشكىلاتلىرىمىزنىڭكى ياشلىرىمىزغا بولغان، نېمىنى دەيمىز، ياشلىرىمىز بولغان نېمىسى، ئىپادىسىنى، ياشلىرىمىز بولغان داۋاغا ئېلىپ مېڭىش ئىپادىسىنىڭ كۈچلىنىۋاتقانلىقى دەپ بىلسەك بولامدۇ؟ ھەر ئىككىلىسىنى دېيىشكە بولىدۇ. ۋە مەلۇم بولغىنىدەك، 2016، 17، ھەتتا 18-يىللارغىچە ۋەتىنىمىز بىلەن مەلۇم دەرىجىدە بىر ئالاقە، مۇناسىۋەت بارتى. شۇ تۈپەيلى ياشلىرىمىزنىڭدا، ئومۇمىي خەلقىمىزدە داۋاغا بولغان ئىنتىلىش، داۋاغا بولغان خىزمەت قىلىش روھى ئوچۇق ئاشكارا نامايان بولمىغان. ئۇ دەۋرلەردە خىزمەت قىلىۋاتقانلارنىڭ بىر قىسمى ئوچۇق ئاشكارا مەيدانلاردا خىزمەت قىلغان بولسا، يەنە ئاز بىر قىسمى مەخپىي شەكىلدە خىتاينىڭ كۆزىگە كۆرۈنمىگەن ئاساستا خىزمەت قىلىشنى پىلانلاپ، ئۇ شەكىلدىمۇ خىزمەتلەر بولۇنغان. 2018دىكى بۇ بۈيۈك تۇتقۇندىن كېيىن، لاگېرلار، ئالاقە مۇناسىۋەتنىڭكى ئۈزۈلۈشى دېگەنگە ئوخشاش بۇ سەۋەبلەردىن كېيىن، ياشلارنىڭ ئارىسىدا باشقا بىر چىقىش يولى ئىزدەپ تېپىلمىدى. يەنى بىز بۇ داۋانى خىتاينىڭ كۆزىگە سەت كۆرۈنمەي تۇرۇپ، خىتاينىڭكى دىققىتىنى ئۈستىمىزگە تارتماي تۇرۇپ، يوشۇرۇنچە قىلايلىك دېگەن نۇقتىدىن ئۆتەپ كېتىپ قالدۇق. بۇ سەۋەبتىن ھەم ياشلىرىمىزنىڭكى ۋەتەن بىلەن بولغان ئالاقە مۇناسىۋەتنىڭ ئۈزۈلۈشى بىلەن بىرلىكتە، ئۇرۇق تۇغقانلىرىنىڭكى، يېقىن يورۇقلىرىنىڭكى ئەزىيەت كۆرۈشى، شۇنداقلا ئومۇمىي خەلقىمىزگە ئېلىپ بېرىلغان زۇلۇم، ئىشكەنجە قاتارلىق بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ نامايەندىلىرى كۆرۈنۈشكە باشلىغاندىن كېيىن، ياشلىرىمىزدا ئومۇميۈزلۈك بىر داۋاغا يۈزلىنىش پەيدا بولدى دېسەك بولىدۇ. بۇ سەۋەبنىڭ بىرسىنى مۇشۇ شەكىلدە دېسەك، يەنە بىرسىنى يېتىلىۋاتقان ياشلاردىكى داۋا ئېڭىنىڭ يۇقىرىلاپ كېتىشى دەپ چۈشەنسەك بولىدۇ. ئۈچىنچى بىرسى، ھەممىمىزگە مەلۇم بولغۇدەك، خەلقئارادىكى شەرقىي تۈركىستان داۋاسى بىلەن مەشغۇل بولۇۋاتقان تەشكىلاتلار داۋانى ياشلاشتۇرۇش نۇقتىسىدا ئىزچىل خىزمەت ئىشلەۋاتىدۇ. چۈنكى بىر دۆلەت داۋاسى قىلىۋاتقان بىر ئىنسانلار بولۇش سۈپىتىمىز بىلەن دۆلەتتىكى ئاساسنىڭكى داۋاملىشىشتىن ئىبارەت بىر ئۇقۇمغا مەركەزلەشكەنلىكىنى بىلىشىمىز توغرا كېلىدۇ. چۈنكى دېيىلىدۇكى، دۆلەتتە داۋاملىقلىق ئاساس. يەنى دۆلەت دېگەن داۋاملىشىشى لازىم. شەخسلەر ئۆلىدۇ، ۋاپات بولىدۇ ياكى ئاغرىپ قالىدۇ ياكى باشقا بىر ئىشلار شەخسلەرگە بولۇشى مۇمكىن. ئەمما دۆلەت باشقا بىر ئادەمنىڭكى، باشقا بىر شەخسنىڭ، بىر مەسئۇل ۋاپات بولۇپ كەتسە، ئاغرىپ قالسا ياكى باشقا بىر سەۋەبلەردىن ئۇ خىزمەتكە كۈچىيەلمىگەن چاغدا باشقا بىر شەخسنىڭ قولى بىلەن بولسىمۇ بۇ داۋا مېڭىشى لازىم. بىزنىڭ داۋا دېگىنىمىز ئاللىقانداقتۇر شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى بىلەنلا توختاپ قالىدىغان داۋا ئەمەس. بىزنىڭ بۇ داۋامىز ھەق بىلەن باتىل ئارىسىدىكى ھابىل بىلەن قابىلدىن باشلىغان قىيامەتنىڭ قايىم بولۇشىغا قەدەر داۋاملىشىدىغان بىر ئۇزۇن مەزگىللىك كۈرەش، ئۇزۇن مەزگىللىك مۇجادىلە. بۇنداق بىر داۋا ئۈچۈن داۋاملىقلىق ئەلۋەتتە ئاساس. بۇنىڭ داۋاملىشىشى ئۈچۈن ياشلارنىڭكى خىزمەتكە ئىنتىلىشى، خىزمەتكە ئاتلىنىشى شەرت. ئەكسى تەقدىردە بۇنىڭ داۋاملىشىشى مۇمكىن ئەمەس. بۇ تۈپەيلى تەشكىلاتلىرىمىزنىڭكى ئومۇمىدا تەشكىلاتىمىزنى ياشلاشتۇرۇشتىن ئىبارەت بىر مۇددىئا بار. شۇ مۇددىئاغا قارىتا ئېلىپ بېرىلغان خىزمەتلەر بار. ئۇنىڭمۇ ئەلۋەتتە ياشلارنىڭكى داۋاغا يۈزلىنىشىدە، داۋاغا قارىتا بىر ئىجابىي پوزىتسىيەدە بولۇپ، تېخىمۇ پىداكارلىق بىلەن خىزمەت قىلىشىدا مۇھىم رولى بار دەپ قاراشقا بولىدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. سوئالىمنىڭ جاۋابىنى تولۇق ئالدىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئۇنداق بولسا ئابدۇللا قېرىندىشىمدىن سورىسام، مۇشۇ ئۈچىنچى قېتىملىق خەلقئارا مۇشۇ شەرقىي تۈركىستان ياشلار ئۇچرىشىشىدا نېمىلەر باش تېما قىلىندى؟ ئاساسلىق سۆزلەنگەن تېمىلار نېمە؟ كۆپتىن كۆپ رەھمەت. بىز ئاللاھنىڭ رەھمىتى بىلەن بۇ قېتىم ئۈچىنچى نۆۋەتلىك خەلقئارا شەرقىي تۈركىستان ياشلار ئۇچرىشىشىنى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بىر شەكىلدە ئېلىپ باردۇق. بۇ قېتىملىق ئۇچرىشىشىمىزغا رەئىسىمىز دەپ ئۆتكىنىدەك، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا نورۋېگىيە، ئاۋسترالىيە، گېرمانىيەگە ئوخشاش نۇرغۇن دۆلەتلەردىن ۋەكىللەر، ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان ياشلار ۋەكىللىرى قاتناشتى. ناھايىتى مەنىلىك، نەتىجىلىك بىر ئۇچرىشىش بولدى دەپ ئويلايمەن. بۇ قېتىملىق ياشلار ئۇچرىشىشىمىزدا، خەلقئارا ياشلار ئۇچرىشىشىمىزدا بىز بۇرۇنقى كلاسسىك پروگراممىلاردىن پەرقلىقراق بىر ئۇسۇل قوللاندۇق. بۇرۇنقى پروگراممىلاردا كۆپىنچە لېكسىيەلەر بولاتتى، ئەمما بىز بۇ قېتىمقى پروگراممىمىز ياشلارغا مەخسۇس بىر پروگرامما بولغانلىقى ئۈچۈن لېكسىيە ۋاقتى ئىنتايىن قىسقا، ھەم لېكسىيە قىلىندى، ئۇنىڭدىن باشقا سوئال-جاۋاب قىسمى بولدى، ئۇنىڭدىن باشقا ئەركىن سۆھبەتلەر ۋە چالىشتاي دەپ ئاساسىي مۇشۇ ئۈچ نۇقتىغا بۆلۈش مۇمكىن. ئۇنىڭدىن باشقا بىز مۇشۇ تېمىلارنى تاللاشتا، ئۆزئارا مۇزاكىرە قىلىنىدىغان تېمىلارنى تاللاشتا شەرقىي تۈركىستان ياشلىرىغا جىددىي مۇناسىۋەتلىك بولغان ھەم كۈن تەرتىپتىكى بىز ھەل قىلىشقا تېگىشلىك، مۇزاكىرە قىلىشقا تېگىشلىك مەسىلىلەرنى تاللاپ مۇزاكىرە قىلغان بولدۇق. بۇ تېمىلارنىڭ بىرىنچىسى شەرقىي تۈركىستان مۇھاجىرىتى ۋە كىملىك كىرىزىسى مەسىلىسى بولدى. ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىن ئايرىلىپ چەت ئەلگە چىققاندىن كېيىن كىملىك كىرىزىسى، بۇ ھەممىمىز دۇچ كېلىۋاتقان بىر مەسىلە. ھەم تىل جەھەتتە بولسۇن، مەيلى مەدەنىيەت جەھەتتە بولسۇن، مەيلى كۈلتۈر جەھەتتە بولسۇن، ئۆرپ-ئادەتلىرىمىز نۇقتىسىدىن بولسۇن، بىز دۇچ كېلىۋاتقان مۇھىم بىر مەسىلە بولغاچقا، بۇ مەسىلىنى ئانا تېما سۈپىتىدە مۇنازىرىلەشتۇق، مۇزاكىرە قىلدۇق ئۆزئارا. مۇھاجىرەتتىكى مىللىي كىملىك كىرىزىسى، بۇ ئانا بىر تېما بولدى. ئۇنىڭدىن باشقا دىنىي كىملىك ۋە دۇنيا كۆز قاراش. چۈنكى بىزنىڭكى كىملىكىمىزنى، شەرقىي تۈركىستانلىق كىملىكىنى، بىر ئۇيغۇر كىملىكىنى ئوتتۇرىغا چىقارغان ئىككى ئانا ئۇنسۇر بولسا، بۇنىڭ بىرسى مىللىي ئۆرپ-ئادەتلەر، مىللىي كۈلتۈر بولسا، يەنە بىرسى بىزنىڭ مىللىي كۈلتۈرىمىز بىلەن يۇغۇرۇلغان، بۇنىڭ ئاساسى بولغان دىن. شۇڭا مۇشۇ ئىككى نۇقتىنى ئاساس قىلىپ تۇرۇپ، مۇشۇ ئىككى نۇقتا ئاساسىدا كىملىك كىرىزىسىنى مۇزاكىرە قىلغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تېما ھەققىدە ئەركىن سۆھبەت پروگراممىسى بولدى. يەنى ئۆزئارا قېرىنداشلىرىمىز بۇ ھەقتە ئۆزىنىڭ پىكىرلىرىنى بايان قىلغان بولدى. بىز قانداق قىلغان ۋاقىتتا مىللىي كىملىكىمىزنى قوغدىيالايمىز، ھەم تىلىمىزنى، ھەم دىنىمىزنى، بۇ ئاساسىي ئانا تېمىلارنىڭ بىرىنچىسى بولغان بولدى. ئىككىنچى ئانا تېمىمىز بولسا شەرقىي تۈركىستان دەۋاسى ۋە سىياسەت. ھازىر ئەمدى شەرقىي تۈركىستان داۋاسى دۇنيا سىياسىتىدە ئىنتايىن مۇھىم بىر ئورۇندا تۇرۇۋاتىدۇ. ئىسلام دۇنياسىدا بولسۇن، مەيلى غەرب دۇنياسىدا بولسۇن، شەرقىي تۈركىستانغا بولغان يۈزلىنىشلەر بار. شۇڭا بىز شەرقىي تۈركىستان داۋاسى ۋە سىياسەت تېمىسىنى ئىسلام دۇنياسى ۋە شەرقىي تۈركىستان داۋاسى، غەرب دۇنياسى ۋە شەرقىي تۈركىستان داۋاسى دەپ ئىككى ئانا تېما ھەققىدە مۇزاكىرىلەشكەن بولدۇق. بۇ تېمىلار ھەققىدە ئىسلام دۇنياسىدا ھازىر شەرقىي تۈركىستان داۋاسى قەيەردە، بىز قانداق قىلغان ۋاقىتتا ئىسلام دۇنياسىنىڭكى قوللىشىنى، مۇسۇلمانلارنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرەلەيمىز، قانداق قىلغان ۋاقىتتا ئۇلارنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسى بولغان پوزىتسىيەسىنى ياخشىلالايمىز دېگەن مەسىلىلەر ئانا تېما قىلىندى. ئۇنىڭدىن باشقا غەرب دۇنياسىنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا بولغان ھازىرقى پوزىتسىيەسى ۋە قانداق قىلغان ۋاقىتتا بىز ئۇلارنىڭكى تېخىمۇ كۆپ قوللىشىنى قولغا كەلتۈرەلەيمىز، ئۇ يەردىكى تەشكىلاتلىرىمىزنى قانداق تەرەققىي قىلدۇرالايمىز ۋە مەۋجۇت تەشكىلاتلار بىلەن ئۇلار ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقنى قانداق قىلغان ۋاقىتتا كۈچەيتەلەيمىز مەسىلىلىرى بىزنىڭكى بۇ تېمىدىكى ئاساسىي مەزمۇنلىرىمىزنى تەشكىل قىلغان بولدى. ئوخشاشلا بۇ ئانا تېمىدىمۇ شەرقىي تۈركىستان داۋاسىدىكى سىياسىي پائالىيەتلەر ئاساسىدا بىر ئەركىن سۆھبەت پروگراممىسى قىلىنغان بولدى. بۇ تەشكىلاتلار، ئۇيغۇر تەشكىلاتلىرى ھەم ئۇيغۇر تەشكىلاتلىرىغا مۇناسىۋەتلىك چەت ئەلدىكى باشقا تەشكىلاتلار، ئۇلار بىلەن بولغان ھەمكارلىقلار ئارىسىدىكى مۇناسىۋەتلەر ئەركىن سۆھبەتلىشىش ئارقىلىق ئۆزئارا مۇزاكىرە قىلىنغان بولدى. بۇ ئەركىن سۆھبەتنىڭ بىر پايدىسى پۈتۈن يىغىن ئىشتىراكچىلىرى تەرىپىدىن پىكىر بايان قىلىنغان بولغانلىقى ئۈچۈن، بارلىق مېھمانلىرىمىز ئۆزىنىڭ پىكىرلىرىنى بايان قىلىش ئارقىلىق بۇ مەسىلىگە بولغان كۆز قاراشلىرىنى ئىپادىلىدى. ئۇنىڭدىن باشقا ئاخىرقى بىر ئانا تېمىمىز بولسا شەرقىي تۈركىستان داۋاسىدا تەشۋىقات. ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك كۈنىمىزدە شەرقىي تۈركىستان داۋاسىغا نىسبەتەن تەشۋىقاتنىڭ ئەھمىيىتى ئىنتايىن مۇھىم ئورۇندا تۇرىدۇ. مەيلى سوتسىيال، يەنى ئىجتىمائىي تاراتقۇلار بولسۇن ياكى فىلىم، قىسقا فىلىمدەك نەرسىلەر بولسۇن، ھۆججەتلىك فىلىملەر بولسۇن، شەرقىي تۈركىستان داۋاسىدا بۇلارنىڭكى تەسىرى ئىنتايىن كۈچلۈك. شۇڭا بىز بۇ تېمىدا شەرقىي تۈركىستان داۋاسىدا مېدىيانىڭكى، تاراتقۇنىڭكى رولى، بۇنى قانداق قىلغان ۋاقىتتا تېخىمۇ ياخشى پايدىلىنالايمىز، قانداق قىلغان ۋاقىتتا تېخىمۇ ئۈنۈملۈك قوللىنالايمىز مەسىلىلىرىنى مۇشۇ ساھەنىڭكى مۇتەخەسسىسلىرى بىلەن مۇزاكىرىلەشكەن بولدۇق. ئۇلار بىزگە لېكسىيە بەردى. ئۇنىڭدىن باشقا تەشۋىقات ۋە سىياسەتنىڭ مۇناسىۋىتى، يەنى تەشۋىقاتنىڭ سىياسەتتىكى ئورنى قانداق ۋە بىز شەرقىي تۈركىستانلىقلار بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭ بۇ مەسىلىمىزگە، مىللىي كۈرىشىمىزگە، شەرقىي تۈركىستان داۋاسىغا بۇ مەسىلىنى، تەشۋىقاتنى قانداق خىزمەت قىلدۇرالايمىز مەسىلىسىنى ئۆزئارا مۇزاكىرە قىلغان بولدۇق. بۇ تېمىلار ئاساسەن ئانا تېمىلار بۇلار. ئانا تېمىلار ھەر ساھەدە ئۆزىنىڭكى مۇتەخەسسىسلىرى بولغان مېھمانلىرىمىز، ئۇستازلىرىمىز چاقىرىلدى. شۇلارنىڭ لېكسىيەلىرىدىن كېيىن سوئال-جاۋابلار ۋە شۇ تېمىلار ئاساسىدىكى ئەركىن سۆھبەتلەر بولغان بولدى. ئاخىرىدا مەن قىسقىلا شۇنى دەپ ئۆتەي. بۇ قېتىمقى ياشلار ئۇچرىشىشىمىزنىڭكى دىققەت تارتىدىغان يەنە بىر نۇقتىسى، بىز ھەر ئىككى كۈن، ئىككى كۈندە جۈمە ۋە شەنبە كۈنى 2 سائەتتىن 4 سائەت بىر چالىشتاي، يەنى وركشوپ ياكى چالىشتاي دەپ ئىپادە قىلىنىدىغان بۇ نەرسىنى قىلغان بولدۇق. بۇنىڭدا ئاساسلىق تېمىلار لوببىچىلىق ۋە ئىجتىمائىي ئالاقە ئاساسىدا شەرقىي تۈركىستان داۋاسىنى كۈچەيتىش، شەرقىي تۈركىستان مىللىي كۈلتۈر ۋە مەدەنىيىتى بىلەن دەۋا تەشۋىقاتىنى كۈچەيتىش، شەرقىي تۈركىستانلىق ياشلارنىڭ ئورۇنباسارلارنى يېتىشتۈرۈشتىكى رولى، ياشلاردىكى قۇتۇپلىشىشنىڭ سەۋەبلىرى ۋە ھەل قىلىش چارىلىرىدىن ئىبارەت بۇ تۆت ئانا تېمىنى ئىككى كۈن قېرىنداشلىرىمىزنى بىر گۇرۇپپىلارغا بۆلۈش ئارقىلىق چالىشتاي قىلغان بولدۇق ۋە ئۇنىڭدىن كېيىن يەكشەنبە كۈنى ئاخىرقى كۈنى چالىشتاينىڭ نەتىجىسىنى ئېلان قىلدۇق. بۇ ھەم بۇ قېتىمقى ياشلار ئۇچرىشىشىمىزنىڭكى ئۆزگىچە بىر نۇقتىسى بولدى. يەنى ئاساسلىق قىلىپ ئېيتقان ۋاقىتتا تېمىلارمۇ ئىنتايىن ياخشى، چالىشتاي تېمىلىرىمۇ ياخشى. ئەڭ مۇھىم نۇقتىسى بولسا، يىغىن ئىشتىراكچىلىرىنىڭ، يىغىن ۋەكىللىرىنىڭكى ئۆزئارا پىكىر قاتناشتۇرۇشى ۋە ئورتاق ئىش قىلىشى ئارقىلىق نەتىجىلەرگە ئېرىشىلگەن بولۇشى بۇ قېتىمقى پروگراممىمىزنىڭ ۋە تېمىلىرىمىزنىڭ ئاساسىي نۇقتىسىنى تەشكىل قىلدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت. بۇ، مەسىلەن، ئۈچىنچى قېتىملىق خەلقئارا شەرقىي تۈركىستان ياشلار ئۇچرىشىشىغا قانچە كىشى قاتناشتى توپلام؟ بۇ قېتىمقى ئۇچرىشىشىمىزغا تۈركىيەنىڭكى ھەر قايسى شەھەرلىرىدىكى تەشكىلاتلاردا خىزمەت قىلىۋاتقان ۋەكىللەر، ھەم ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان شەخسلەر، ئۇنىڭدىن باشقا دۇنيانىڭكى پەرقلىق رايونلىرىدىن كەلگەن قېرىنداشلار، ئوغۇل-قىزلار بولۇپ، تەخمىنەن 120، 130 كىشى قاتناشتى. يەنى، چۈنكى ماكانىمىز، ئىمكانىيىتىمىز شۇ شەكىلدە بولغانلىقى ئۈچۈن بىز مۇشۇ 120 بىلەن 130 كىشى ئەتراپىدا تۇتايلى دەپ ئويلاشتۇق. ماشائاللا. ئاللا رازى بولسۇن. مەنچىمۇ مۇشۇ 121 ياشنىڭكى بىر يەرگە كېلىپ، مەيلى خەلقئارادىن باشقا دۆلەتلەرگە ئۆتۈپ، مۇشۇنداق بىر داۋا ئۈچۈن، ۋەتىنىمىز ئۈچۈن بىر يەرگە كېلىپ مۇشۇنداق سۆھبەت ئېلىپ بېرىشى چوڭ ئىش دەپ ئويلايمەن. بىرگە مېنىڭ كاللامغا بىر سوئال كەپ قالدى، سىزدىن سورىسام. مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا مۇشۇنداق ياشلىرىمىزنىڭكى كۆپىيىشى سىزچە قايسى جەھەتلەردىن پايدىسى بار؟ مەن كاللىلىقى ئەتراپىمىزدا كۆپىنچە بالا دەيدۇ، خىزمەت جەھەتتىن پايدىسى بار دېگەنلەر باردى. بەزىلەر دېگەن بولدى، كەلگۈسىگە، يەنى سىياسەتنىڭ ئىچىدە چوڭ بولسا، سىياسەت شەكلىدە، مەيلى ۋەتەن ئۈچۈن داۋادا، داۋانىڭ ئەتراپىدا ئۆپچۆرىسى داۋا ئۈچۈن خىزمەت قىلىپ چوڭ بولسا، ياشلىرىمىز ئاشۇ ئىچىدە تەرەققىي قىلىپ، ئۆزىنى يېتىشتۈرەلەيدۇ دەپ، ئاشۇنىڭ پايدىسى بار دەپ چۈشىنىدىكەن. سىزچە شەرقىي تۈركىستاننىڭ شۇ داۋاسىدا ياشلارنىڭ كۆپىيىشى قايسى يەرلەرگە پايدىسى بار سىزچە؟ كۆپتىن كۆپ رەھمەت بۇ سوئالىڭىز ئۈچۈن. مېنىڭچە بولسا بۇ يەردە ئىككى ئانا نەرسىنى دېيىش مۇمكىن، ئىككى ئانا پايدىنى دېيىشىمىز مۇمكىن. بىرىنچىسى، ھازىر شەرقىي تۈركىستان داۋاسىدا مەيلى مائارىپ سەۋىيەسىدە بولسۇن، ئوقۇ-ئوقۇتۇش ئىشلىرىدا بولسۇن، مەيلى سىياسىي تەشۋىقاتلاردا بولسۇن، مەيلى ئەۋلادلىرىمىزنى تەربىيەلەش ئىشلىرىدا بولسۇن، تەشۋىقاتتا بولسۇن، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى پارچىلىرىدا، بۆلۈملىرىدە ئىنتايىن بىز يېتىشكەن ئىنسانغا ئېھتىياجىمىز بار. تىل جەھەتتە يېتىشكەن، كەسپىي ساپا جەھەتتە يېتىشكەن، ئىلمىي قۇرۇلمىسى نۇقتىسىدىن يېتىشكەن، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ساھەلەردە يېتىشكەن قېرىنداشلىرىمىزغا ئېھتىياجىمىز بار. بۇ ئېھتىياجنى قاندۇرۇش ئۈچۈن، بۇ ئېھتىياجغا جاۋاب بېرىش ئۈچۈن بىزنىڭكى ئاشۇ كىشىلەرگە ئۇلىشىشىمىز كېرەك. يەنى ئۇلارنى تېپىشىمىز ۋە ئۇلارنى بۇ داۋاغا ئەكىرىشىمىز لازىم. بىز بۇنى قانداق قىلغان ۋاقتىدا قولغا كەلتۈرەلەيمىز دېگەندە، داۋاغا كىرىدىغان ياشلار كۆپەيگەن ۋاقتىدا، بۇ مەسىلىلەر بىلەن ئالاقە بولىدىغان كىشىلەرنىڭكى سانى كۆپەيگەن ۋاقتىدا، بىز ھەر ساھەدە قابىلىيىتى بار كىشىلەرنى قېزىپ چىقالايمىز. ياكى ئۇلار ئۆزىنىڭكى قايسى ساھەدە قابىلىيىتى بار ئىكەنلىكىنى بۇنىڭ ئىچىگە كىرىش ئارقىلىق ھېس قىلالايدۇ. ھېس قىلالىغاندىن كېيىن ئۆزىنىڭكى قايسى ساھەدە قابىلىيىتى بولسا، شۇ ساھەدە خىزمەت قىلىشقا مايىل بولىدۇ. تەشكىلاتتىكىلەرمۇ، تەشكىلاتتىكى رەھبەرلەر، لىدەرلەر، تەشكىلاتتىكى كىشىلەرمۇ بالىلارنى كۆزىتىش ئارقىلىق قايسى بالىنىڭ، قايسى قېرىندىشىمىزنىڭ قايسى ساھەدە تالانتى بار ئىكەنلىكىنى قېزىپ چىقالايدۇ ۋە ئۇلارنىڭكى شۇ قابىلىيىتىنى، شۇ ئىقتىدارىنى تۈركىستان مەسىلىسىگە، شەرقىي تۈركىستان داۋاسىغا خىزمەت قىلدۇرۇش ئۈچۈن يۆنلەندۈرەلەيدۇ. يەنى قېرىنداشلارنىڭ كۆپ بولۇشىنىڭكى بىرىنچى پايدىسى، ھازىر بىز جىددىي ئېھتىياجلىق بولغان يېتىشكەن ئادەمنى تەمىنلەشتە مۇھىم بىر رول ئوينايدۇ دەپ قارايمەن. بۇ بىرىنچى پايدىسى. ئىككىنچى مۇھىم بىر پايدىسى، ئىنسان يالغۇز ھەرىكەت قىلغان ۋاقتىدا ئۆزىنىڭ كۈچىنى ياخشى جارى قىلدۇرالماسلىقى مۇمكىن. بىز ئۇيغۇرلاردا ناھايىتى ياخشى بىر ماقال تەمسىل بار. يالغۇز ئاتنىڭكى دېڭى چىقماس، دېڭى چىقسىمۇ چىڭى چىقماس دەپ. يەنى بىر ئىشنى قىلىش ئۈچۈن چوقۇم بىزنىڭكى بىر كوللېكتىپقا، بىر ئېكىپكە ئېھتىياجىمىز بار. ھەم بىز يالغۇز قىلغان ۋاقتىدا ھەممە نەرسىنى ياخشى قىلالماسلىقىمىز مۇمكىن. كوللېكتىپ بىلەن قىلغان ۋاقتىدا بىز كوللېكتىپ بىلەن قىلغان ئىشتا چوقۇم غەلىبە قىلالايمىز. يەنە بىر نۇقتا، ئەتراپىڭىزدا كىشىلەر كۆپ بولسا، سىزنىڭ يېشىڭىزدىكى، سىزنىڭ تونۇغان كىشىلىرىڭىز ھەم شۇ ساھەدە قابىلىيەتلىك قېرىنداشلىرىڭىز يېنىڭىزدا بولغان ۋاقتىدا، سىز ئۆزىڭىزدە بىر خىل مەنىۋى كۈچ ھېس قىلالايسىز، ئۆزىڭىزنىڭ ئاز ئەمەسلىكىنى، ئەتراپىڭىزدىكى قېرىنداشلىرىڭىزنىڭكى كۆپ ئىكەنلىكىنى كۆرگەن ۋاقتىڭىزدا، بۇ سىزگە بىر خىل مەنىۋى روھ ئاتا قىلىدۇ دەپ ئويلايمەن. شۇڭا بۇ ئىككىنچى پايدىسى بولۇشى مۇمكىن. بىرسى كوللېكتىپ ئىش قىلىش ئارقىلىق نىشانغا يېتىشىمىز مۇمكىن. ئىككىنچى بىرسى كوللېكتىپ بولغان ۋاقتىدا ئاشۇ ھەر بىر شەخسنىڭكى مەنىۋىيىتى، روھىيىتى ئىنتايىن كۈچلۈك بولىدۇ دەپ قارايمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى زىكرۇللا قېرىندىشىمىزدىن سورىسام، مۇشۇ يىغىنغا قاتناشقان ياشلارنىڭ مۇشۇ يىغىنغا بولغان پوزىتسىيەسى قانداقراق بولدى؟ مەسىلەن، خەلقئارادىن كەلگەن ياشلىرىمىز بار دېدىڭلار ۋە تۈركىيەدىن قاتىلغان ياشلىرىمىز بار. بۇ يىغىنغا قارىتا پوزىتسىيەسى قانداقراق بولدى؟ رەھمەت. ئەمدى يىغىنغا قاتناشقان بالىلارنىڭكى ئومۇمىي ئەھۋالىغا قارىغان ۋاقتىمىزدا، ياشلارنىڭكى ھەممىسى ئۆزى تۇرۇۋاتقان جايدا مەلۇم بىر سەۋىيەگە كەلگەن، ئۇندىن كېيىن خەلقنىڭكى، خەلق قوبۇل قىلغان ياكى بولمىسا دەرنەك، تەشكىلات، ھەرھانداق بىر گۇرۇپپىنىڭكى مەسئۇلى بولغان بالىلارنىڭكى بۇ يىغىنغا قاتناشقانلىقىنى كۆرۈۋالالايمىز. شۇنىڭغا ئوخشاش، بالىلارنىڭكى مەلۇم بىر سەۋىيەگە كەلگەن بولغان بولغاچقا، بۇ يەرگە بىزنىڭكى بالىلاردىن بولغان مەقسىتىمىز ئۇلارغا بىر نەرسە، بىر يەرگە يىغىۋېلىپ بىر نەرسە ئۆگىتىش ئەمەس. ئەلۋەتتە، مەلۇم سەۋىيەدە مىللىي ئاڭنى كۆتۈرۈش ئوخشاش لېكسىيەلەر بولغان بولسىمۇ، بۇ يەردە بىزنىڭكى ئەڭ ھېلىقى كۈتكەن نەتىجىمىز، ئېرىشمەكچى بولغان نەتىجىمىز نېمە بولدى دېگەندە، مۇشۇ پەرقلىق يوللار ئارقىلىق، پەرقلىق شەكىلدە ھەرىكەت قىلىۋاتقان مۇشۇ ياشلارنىڭكى ئۆزئارا پىكىرلىشىش، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يەردە چۈشىنىش ھاسىل قىلىش، ئۇنىڭدىن كېيىن بىر-بىرسىنى تونۇش، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ھەممىمىز بىرلىك، بەرابەرلىك ئىچىدە بۇ شەرقىي تۈركىستاننىڭكى سىياسىي داۋاسىنى بىرلىك، بەرابەرلىك ئىچىدە ئەپ مېڭىشنى ئاخىرقى نەتىجە دەپ ئويلايدىغان بولساق، بۇ يەردە مۇشۇ نەتىجىگە يېتىش ئۈچۈن ئەڭ مۇھىم بولغىنى مۇشۇ يىغىننىڭ ئىچىدە لېكسىيەلەرمۇ مەلۇم مىقداردا رول ئوينىدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە چالىشتاينىڭكى بەك ياخشى بىر رول ئوينىغانلىقىنى دېيەلەيمىز. نېمىشقا دېگەندە، چۈنكى يىغىن ئەھلىنى بىز تۆت گۇرۇپپىغا ئايرىغان بولدۇق. شۇنىڭ بىلەن بىرلىكتە ھەر بىر گۇرۇپپىنىڭكى ئىككى مەسئۇلى بولغان بولدى. ئەمدى بۇ يەردىكى بالىلارنىڭكى بۇ يەردىكى قىلىشقا تېگىشلىك رولى نېمە دېسە، بۇ مەسئۇل بالىلارنىڭكى، بالىلارغا ئۇ يەردە ھېلىقى لېكسىيە سۆزلەش بىر نەرسە ئۆگىتىش ئەمەس. ئاشۇ ئۆزى ئاشۇ ئايرىلغان تېمىغا ئىككى-ئۈچ مىنۇت كىرىش قىلىپ بېرىش ئارقىلىق، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ يەرگە قېتىلغان بالىلارنىڭكى ئۆزىنىڭكى پىكرىنى سۆزلەشكە، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ يەردىكى پىكىرلىشىشقا ئاپتوماتىك ھالەتتە ئاشۇ يەردە يول، مەيدان ھازىرلاپ بەرگەن بولىدۇ. شۇنىڭدىن كېيىن بالىلار ئۇ يەردە ئۆزئارا ھەم ئاشۇ يەردە بەلگىلەنگەن تېمىغا ياخشى بىر نەتىجە چىققان بولىدۇ. ھەم شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۆزئارا ئاشۇ يەردە پىكىرلىشىش ئارقىلىق ئۆزىنىڭكى كەمچىلىكلىرىنى ھېس قىلغان بولىدۇ. كەمچىلىكلىرى بولسا ئۇ يەردە تولۇقلايدۇ. ھەم شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۆزىنىڭكى مەلۇم مىقداردا ئاشۇ يەردىكى بالىلار بىلەن تونۇشۇش ھاسىل قىلغان بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن بىرلىكتە، چالىشتاينىڭكى توپلامدا ئىككى كۈن چالىشتاي بولغان بولدى. مۇشۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە يىغىننىڭكى ئارىسىدا بولغان، يەنە قارايدىغان بولساق، مۇشۇ كۈن تەرتىپكە ھەر بىر لېكسىيەنىڭكى ئارىلىقىدا ھېلىقى تەنەپپۇس قىلىش، چاي، قەھۋە ئارىلىقلىرىنى كەڭرى قويۇلغانلىقىنى يەنە كۆرۈپ تۇرالايمىز. يەنە مۇشۇ بالىلارنىڭكى ئۆزئارا سۆھبەتلىشىش، ئۆزئارا پىكىرلىشىش، ئۇنىڭ كېيىن چۈشەنچە ھاسىل قىلىش ئۈچۈن يەنە مۇشۇ يەردىكى چاي، قەھۋە ئارىلىقلىرىنى يەنە كەڭرى قويۇپ بېرىشتە ئاخىرقى مەقسەت، يەتمەكچى بولغان مەقسەت ئۈچۈن قويۇلغان بىر ئارا دېيىشكە بولىدۇ. ئەمدى بىز بۇ توغرۇلۇق يەنە يىغىنغا قېتىلغان بالىلار بىلەن يەنە پىكىر ئېلىپ بېقىش ئۈچۈن يەنە پاراڭلاشقان بولدۇق يىغىن تۈگىگەندىن كېيىن. بۇ يەردە ئىستانبۇلدا ياشاۋاتقان قېرىنداشلار بولسۇن ياكى ئىستانبۇلنىڭكى سىرتىدىن كەلگەن بالىلار بولسۇن، شۇنىڭدىن بىردەك چەت ئەلدىن كەلگەن بالىلار بىلەن ھەممىسى بىلەن كۆرۈشۈپ بولمىغان بولساقمۇ، كۆپىنچىسى بىلەن كۆرۈشۈشكە، پاراڭلىشىشقا تىرىشتۇق. ئۇلارنىڭكى تەسىراتىنى، ئۇنىڭدىن كېيىن پىكىر تەكلىپلىرىنى ئېلىشقا تىرىشتۇق. بالىلارمۇ بەك خۇرسەن بولغان بولدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە بالىلارنىڭكى بۇ يەردە بەزى بىر تەكلىپلەرنىمۇ بەرگەن بولدى بىزگە. بۇلارنىڭ ئارىسىدا ئەڭ مۇھىم دەپ قارىغان ئىككى نۇقتا بار. بۇ بولسىمۇ بالىلارنىڭكى مۇشۇ ئىجتىمائىي پائالىيەتلەرنى، مۇشۇنداق يىغىن بولغان ۋاقتىدا ئىجتىمائىي پائالىيەتلەرنى تېخىمۇ بەك جىقراق قىلغان بولساق، چۈنكى ئىجتىمائىي چالىشتاي ۋە ئۇنىڭغا ئوخشاش مۇشۇنداق پائالىيەتلەرنى جىقراق قىلساق، ئاشۇ يەردە ئۆزئارا چۈشەنچە ھاسىل قىلىشقا بەك پايدىسى بولىدىكەن، دېگەن بولدى. ئىككىنچى بىرى نېمە دېگەندە، مۇشۇ چالىشتايغا ئوخشاش، مۇشۇنداق توپلىشىپ، يۈز-يۈزگە ئولتۇرۇشۇپ، مۇشۇنداق پاراڭلىشىدىغان ئىجتىمائىي پائالىيەتلەرنى قىلغان ۋاقتىمىزدا، ئاشۇ ھەر بىر گۇرۇپپىغا، ئاشۇ گۇرۇپپىغا كەسىپ ئەھلىلىرىنى بىر يەرگە يىغقان بولساق دېگەن مۇشۇنداق پىكىر تەكلىپلەرمۇ كەلگەن بولدى. قارايدىغان بولساق، ئەمدى بىز بۇ يەردە تۆت گۇرۇپپا قىلغان بولدۇق بالىلارنى. ئەمدى گۇرۇپپىنىڭكى مەسئۇللىرىنى بىز ئورۇنلاشتۇرغان بولدۇق. تېمىنىمۇ بىز ئورۇنلاشتۇرغان بولدۇق. ئەمما ھېلىقى يىغىنغا قېتىلىدىغان ئىشتىراكچىلارنى ئۇ يەرگە كەڭ-كەڭرى ئۆزى خالىغان بويىچە قىلىڭلار دەپ بالىلارنى ئۇ يەردە راھەت قويغانتۇق. ئەمدى بالىلارنىڭكى تەكلىپى نېمە دېگەندە، مۇشۇ گۇرۇپپا ئايرىغان ۋاقتىدا، مەسىلەن، ھەر كەسىپ ئۆزىنىڭكى كەسپىگە ئارقىلىق تېمىغا كىرگەن بولسا، مەسىلەن، دىنىي بىر مەسىلە تىرىشىلگەن بولسا، بۇ تېمىغا ئىسلامىي ئىلىملەردە پۈتتۈرۈپ ۋە شۇنىڭدا مەلۇم سەۋىيەگە كەلگەن بالىلار كىرگەن بولسا، ياكى بولمىسا خەلقئارالىق مۇناسىۋەت، سىياسەت توغرۇلۇق بىر تېما دېيىشكەن بولسا، ئۇ يەرگە شۇ ساھەدە پۈتتۈرگەن ۋە ئۇنىڭدا ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان بالىلار كىرگەن بولسا، تېخىمۇ كونكرېت بىر نەتىجە چىقاركەنتۇق دېگەن مۇشۇنداق تەكلىپ پىكىرلەرنى بەرگەن بولدى. ئومۇمىي جەھەتتىن قارىغان ۋاقتىمىزدا بالىلارنىڭكى ھەم ئاشۇ يەردە سۆھبەت قىلىش جەريانىدا، يىغىندىن كېيىنكى ئىش جەريانىدا ياخشى بىر نەتىجە چىقتى دېيىشكە بولىدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئابدۇسالام ئەپەندىمدىن سورايدىغان بىر سوئالىم بار ئىدى، مۇشۇ سوئال توغرۇلۇق. مۇشۇنداق يىغىنلارنىڭ بولۇشى ھەقىقەتەن ياشلىرىمىزنىڭ بىر ئوتتۇرىغا كېلىپ، جەمئىيەتلىرىمىزنىڭ يا جەمئىيەتلەرنىڭ بىر يەرگە كېلىپ خىزمەت قىلىشىغا پايدىسى بولىدۇ. مۇشۇ ئىچىگىلا پايدىسى بولماي، سىرتقىمۇ، جەمئىيەتكىمۇ يەنە، خەلقىمىزگىمۇ ياكى سىرتتىكى ياشلارغىمۇ بىر پايدىسى بولامۇ مۇشۇ بولۇۋاتقان يىغىنلارنىڭكى؟ ئەلۋەتتە، ياشلىرىمىز قايتقاندىن كېيىن شۇنىڭغا قارىتا يىغىننى كۆرگەن، ئاڭلىغان، ئەشەدە ئالغان دەرسىگە قارىتا مۇئامىلە قىلىپ، دەرسلىكى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىپ، خەلقئارا، ئەتراپتىكى ياشلارنى ئېلىپ مېڭىشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، پايدىلىرى بارمۇ؟ يىغىننىڭ پايدىسى بارمۇ دېگەن نۇقتا ھېلىقى جىق بىر سوئال بولۇپ كەتكەن. ھەر جەمئىيەتتە، ھەر گۇرۇپپىلاردا يىغىن قىلغاننىڭ نېمە پايدىسى بار دېگەن بىر جىق ئاڭلاپ كەتتۇق، جىق بىر سورىلىدىغان سوئال. ئەمەلىيەتتە يىغىننىڭ پايدىسى بولمىسا، يىغىلمايدۇ دېسىلەر. ئىنسانلار يىغىلمايدۇ. بۇ بىرىنچى نۇقتا. بۇنىڭغا قوشۇلغان ھالەتتە يىغىننىڭ پايدىسى نېمىدە بولىدۇ دېگەن چاغدا، بىز شەرقىي تۈركىستان مۇھاجىرىتى دىياسپوراسى يوغان بىر ئوكياننىڭ ئىچىدە ياشاۋاتقان بىر ئۇچۇم بېلىق دەپ چۈشەنسەك بولىدۇ ئۆزىمىزنى. نۇرغۇنلىغان سۇنىڭ ئىچىدىكى، نۇرغۇنلىغان بېلىقلارنىڭ ئىچىدىكى كىچىككىنە بىر ئۇچۇم ئىنسانلار. يەنى بىز ئۆزىمىز بىلەن ئۆزىمىز يىغىلىشىپ، بىر ئارىغا كېلىشىپ، بىر سۆھبەتلىشىپ، ئۇچرىشىپ، مۇلاقاتى بولۇپ تۇرمىغان ئەھۋال ئاستىدا ئىنتايىن تېزلام سىڭىپ كېتىمىز. ئىنتايىن تېزلام بىز شەرقىي تۈركىستانلىق دېگەن نەرسىدىن ئۆتۈپ، دادام ئۇيغۇركەن، ئانام ئۇيغۇركەن دېگەن تەلەپپۇزغا ئۆتۈپ كېتىمىز ۋە بۇنىڭ ئۆرنىكى بار. ھېلىقى ياشىنىپ باقتى بۇ. بىز ھېلىقى خىيالەن، تەسەۋۋۇرەن دېمەيۋاتىمىز. ئەڭ ئاددىيسى شۇ 50-يىللاردا ۋەتەندىن ئايرىلغان شەرقىي تۈركىستانلىقلاردىن بەزى بىر رەقەملەردە سەئۇدى ئەرەبىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ سانى 20-30 مىڭ، 40-50 مىڭ ئەتراپىدا دېيىلىدۇ. غەيرىي رەسمىي بەزى رەقەملەردە. ۋەلاكىن ھازىرقى رېئال ئەھۋالغا قارىغان ۋاقتىمىزدا شۇ نەچچە مىڭ بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ ئۇيغۇرلاردىن كۈنىمىزدە چالا قېلىپ قالغىنى ئاز ساندا، شۇ نەچچە مىڭنىڭكى نەچچە يۈزدە، نەچچە يۈزدە بىر ئىككىسى قىلغىلىق كۈنىمىزدە، قالغانلىرى، ئەڭ ئىنساپ قىلغانلىرى تۈركىستانى فامىلىسى بىلەن كۈن كەچۈرەيلىك. بولماي قېلىپ قالسا، ئۇمۇ يوق. بىر كىشىلىك ئۆزىنىڭ تۇرمۇشى بىلەن مەشغۇل بولالىق. بۇ يەردىن چىقىدىغان نەتىجە، شۇ دەۋرنىڭكى يىغىلىشقا قارىتا بولغان شارائىتلىرى ۋە باشقا سەۋەبلەر تۈپەيلى داۋاملىق يىغىلىپ تۇرمىغانلىق تۈپەيلى، بۇ جەمئىيەتلەردە، بۇ مۇھاجىرىتىمىزدە بىر بىزنىڭ يىغىن تېمىمىزنىڭ بىرسى بولغان كىملىك كىرىزىسى يۈز بېرىدىكەن. يەنى ئىككىنچى، ئۈچىنچى ئەۋلادقا كەلگەن ۋاقتىمىزدا شەرقىي تۈركىستانلىق دېگەن نام شۇ دادام ئۇيغۇركەن، ئانام ئۇيغۇركەنگە ياكى بوۋام قەشقەردىن كەپتىكەن، ئانام خوتەندىن كەپتىكەن دېگەن يەرگە ئايلىنىپ قېلىغلىق. بۇنى بىز كۆزىمىز بىلەن كۆرۈۋاتىمىز. تۈركىيەدىكىدىمۇ ئوخشاش نەرسىنى دېيەلىشىمىز مۇمكىن. تۈركىيەدىمۇ 50-يىللاردا، 60-يىللاردا تۈركىيەگە كەلگەن نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز مەۋجۇت. ئەمما ھازىرقى كۈندە، بۈگۈنكى كۈندە ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاپ قالغانلار شۇلارنىڭكى يۈزدە قانچە پىرسەنتىنى ئىگىلەيدۇ دېگەننى مۇنداق ئۆزىمىزگە بىر سوئال قىلىپ سورىغان ۋاقتىمىزدا يىغىلىشنىڭ نەتىجىسى شۇ يەردە چىقىدۇ. ئەمدى بۇ قېتىملىق يىغىنىمىزنى خۇسۇسلاشتۇرۇپ، بۇ قېتىملىق يىغىنىمىزنىڭ جەمئىيەتكە، جەمئىيەتتىكى ياشلارغا قانداق پايدىسى بولىدۇ دېگەن چاغىمىزدا، بىرىنچىسى، بۇ يىغىلىشقا قاتنىشىشنى ئىنتىلىپ قاتنىشالمىغان قېرىنداشلىرىمىز بار. بىز قاتنىشىشنى تەلەپ قىلغان، ئەمما سان تۈپەيلى، ئورۇن تۈپەيلى، شارائىت تۈپەيلى بىز بەزى بىر قىسمىغا قاتناشقان بولسا، بەزى بىر قىسمىغا قاتنىشالمىغان قېرىنداشلىرىمىز بار. بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى ئومۇمىي نۇقتىدىن پايدىلىنىشى، بۇ يىغىندا بولاپ ئۆتكەننى بىز مۇشۇنداق سۆھبەتلەر ئارقىلىق، باشقا خۇلاسە دوكلاتى، باشقا مەزمۇنلار ئارقىلىق خەۋەردار بولۇشى، شۇ ئارقىلىق ئۆزىنىڭ كىملىكىنىڭ ساقلىنىشى، قوغدىنىشى توغرىسىدىكى قەدەملەر ھەققىدە پىكىر ئىگىسى بولۇشىغا پايدىسى بار. شۇنداقلا ئومۇمىي جەھەتتىن، ھازىر بىز ئىستانبۇلدىكى ياكى ئۆزىمىز ياشاۋاتقان مۇھىتتىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىغا، رېئاللىققا قارىغان بولساق، نۇرغۇنلىغان ياشلار يېتىلىۋاتىدۇ. شۇ تولۇقنىڭ، تولۇقسىزنىڭ ياشىدا ھازىر بىزنىڭ ئىستانبۇلدىكى نوپۇسىمىز 50 مىڭ دېيىلىپ قالسا، بۇ 50 مىڭ نوپۇسنىڭكى ھېچ بولمىغان چاغدا 30 مىڭى شۇ كىچىك ئۆسمۈر بالىلار، ياش بالىلاردىن تەركىب تاپىدۇ. بۇ بىزگە نىسبەتەن چوڭ بىر بايلىق. ئەگەر بىز ئاشۇ بايلىقنى داۋايىمىز ئۈچۈن ياخشى پايدىلىنىمىز دەيدىكەنمىز، مۇشۇنداق ئۇچرىشىشلارنى قىلىپ تۇرۇشىمىزغا توغرا كېلىدۇ ۋە بۇ ئۇچرىشىشلار ئارقىلىق شۇ ئالدىمىزدىكى ياش بالىلارغا تەسىر كۆرسىتىدىغان، ياش بالىلارنى داۋايىمىزدا ۋەتىنىمىزگە، مىللىتىمىزگە، دىنىمىزغا پايدىلىق خىزمەت قىلىدىغان، بىر كىشىلىك تۇرمۇش كەچۈرۈش ئەلۋەتتە لازىم. لېكىن بىزنىڭ ما داۋا ئۈچۈن ئەمدى ۋەتەندىن يەنە بىر تۈركۈم ئۇيغۇرنىڭ چىقىپ خىزمەت قىلىش دەيدىغان ئېھتىماللىق ناھايىتى تۆۋەن بىر ئېھتىماللىق، خۇسۇسەن ھازىرقى رېئال ئەھۋالدا. ئۇنداق بولغانىكەن، بۇ داۋانىڭ داۋاملىشىشى ئۈچۈن ئاشۇ ياش بالىلارنىڭ، ئۆسمۈر بالىلارنىڭكى جىددىي بىر شەكىلدە يېتىلىشى ۋە يېتىلىش ئۈچۈن دەۋا سېپىدە خىزمەت قىلىپ تۇرۇپ يېتىلىشكە ئېھتىياجىمىز بار. ھېلىقى بىز نۇرغۇنلىغان مەسىلىلەردە، مەسىلەن، كىملىك كىرىزىسى دېگەن نۇقتىغا يەنە قايتىپ كەلسەك، بىز ئويلايمىزكى، شەرقىي تۈركىستاننىڭ كىملىكى شۇ لېكسىيە سۆزلەپ، چۈشەندۈرۈپ، ئىزاھلاپ قوغدىنىپ قالىدۇ. مۇمكىن، قوغدىنىپ قېلىش. ئەمما بۇ كىملىكنىڭ قوغدىلىشىنىڭ ئەڭ مۇھىم، ئەڭ تەسىرلىك ئامىلى، مېنىڭ كۆزىتىشىمچە، شۇ دەۋا ئۈچۈن خىزمەت قىلىش. مەن شەرقىي تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلغىنىمدا، چوقۇم شەرقىي تۈركىستان ھەققىدە تولۇق مەلۇماتقا ئىگە بولۇپ قالىمەن. ئۆزۈم خالاپتۇ، خالىمايدۇ. چۈنكى شۇنىڭ ساھەنىڭ ئىچىدە بولغانىكەنمەن. قۇلاق موللا سولاپ ئاڭلاپ بىلىمەن بەزىسىنى، بەزىسىنى ئىزدىنىپ تەتقىق قىلىپ بىلىمەن. يەنە بەزىسىنى خىزمەت قىلىپ كېتىۋېتىپ كۆرۈپ بىلىمەن. ئۇنداق بولغاندىكىن مەن ئۆزۈم بىلىپ بىلمەي، ئۆزۈمنىڭ كىملىكىمنى، ئۆزۈمنىڭ داۋايىمغا خىزمەت قىلىش ئارقىلىق ساقلاپ قالغان ۋە ھەتتا ئۆزۈمنىڭكى ئەۋلادلىرىمغا بۇنى قالدۇرغان بولىمەن. شۇ تۈپەيلى بۇ خىل يىغىلىشلارنىڭكى ھەم قاتناشقۇچىلارغا، ھەم ئەتراپتىكىلەرگە، ھەم مۇشۇ مۇھاجىرىتىمىزدىكى ئومۇمىي ياشلارغا مۇھىم پايدىسى بار دەپ قارايمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بۇ سوئال بەزەن مەن سىرتتىن ئاڭلاپ قالىمەن. سىلەر يىغىلساڭلار بىزگە نېمە پايدا دېمەكچى؟ بىزنىڭ نېمە كارىمىز ياكى سىلەر يىغىلساڭلار بىز يىغىلالمىغان تۇرساق ئۇ يىغىلىشقا بىز قانداق پايدىلىنىمىز دېگەندەك سوئاللارغا ھەقىقەتەن ياخشى جاۋاب بولدى. كېسىپلا مۇشۇ جاۋابىڭىز دەيدىغان بىر جاۋاب بولدى، ئاللا رازى بولسۇن. ۋە ئابدۇللا قېرىندىشىمىزدىن بىر سوئال سورىسام. مۇشۇ 3 كۈنلۈك يىغىن جەريانىدا ئېلىنغان پىكىر، تەكلىپلەر، قارارلار بارمۇ؟ بولسا قايسىلار؟ كۆپتىن كۆپ رەھمەت. يۇقىرىدا دەپ ئۆتكىنىمىزدىكىدەك، بۇ قېتىملىق ئۇچرىشىشىمىزدا بىر قانچە ئانا ئاساسىي تېمىمىز بولدى. شەرقىي تۈركىستان داۋاسى ۋە ئىسلام دۇنياسى، غەرب دۇنياسى مەسىلىلىرى، مىللىي كىملىك، كىملىك كىرىزىسى مەسىلىسى، ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستان داۋاسىدا تەشۋىقاتنىڭ ئەھمىيىتى، رولى ۋە بىزنىڭكى ۋەزىپىمىز قاتارلىق ئانا تېمىلار بولغان بولسا، بۇ تېمىلاردىكى سوئال-جاۋابلار ئارىسىدا، ئۇنىڭدىن باشقا، ئەركىن سۆھبەتلەردە ۋە چالىشتاي قىلغان ۋاقىتلاردا قېرىنداشلىرىمىز مۇھىم تەكلىپ پىكىرلەرنى بەرگەن بولدى ۋە يىغىننىڭكى خۇلاسىسىدە بىز تۆۋەندىكىدەك بەزى مۇھىم نۇقتا، مۇھىم قارارلارنى ئالغان بولدۇق. بۇلارنىڭكى ئەڭ مۇھىملىرىدىن بىرسى، شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن بىز چەت ئەلدە يولۇقۇۋاتقان مىللىي كىرىزىس مەسىلىسىنى، مىللىي كىملىكىمىزنى قوغداش ۋە بۇنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن مۇشۇنىڭغا ئوخشاش ھەر خىل ئىجتىمائىي پائالىيەتلەرنى ۋە سىياسىي پائالىيەتلەرنى كۆپرەك ئورۇنلاشتۇرۇش تەكلىپى بېرىلدى. بۇنىڭغا ئوخشاش ئىجتىمائىي پائالىيەتلەر ھەم سىياسىي پائالىيەتلەر، مەدەنىيەت پائالىيەتلىرى كۆپلەپ ئېلىپ بېرىلغان ۋاقتىدا قېرىنداشلار ئارا ئۇچرىشىشىمىز، ئۆزئارا چۈشەنچە ھاسىل قىلىشىمىز كۆپ بولىدۇ. شۇ ئارقىلىق بىز ئۆزىمىزنىڭكى مەدەنىيىتىمىزنى، كۈلتۈرىمىزنى ۋە كىملىكىمىزنى قوغداپ قالالايدىغانلىقىمىز تەكىتلەپ ئۆتۈلدى. ئۇنىڭدىن باشقا بىز تارىختىن، مۇشۇ يېقىنقى تارىخىمىزدىكى بەزى ۋەقەلەردىن دەرس چىقىرىش مەسىلىسى ناھايىتى تەكىتلەنگەن بولدى. بولۇپمۇ ئالدىنقى ئەسىرنىڭكى 50-يىللىرى، 60-يىللىرىدىكى بىر مۇھاجىرىتىمىز بار. ئۇنىڭدىن كېيىنكى بەزى چەت ئەلگە چىقىش دولقۇنلىرى بولغان. شۇلاردىن شۇنى كۆرۈۋالالايمىزكى، ئىككىنچى، ئۈچىنچى ئەۋلادقا بارغان ۋاقىتتا ئۇلار ئۆزىنىڭكى مىللىي كىملىكىنى قوغداشتا، ئۆزىنىڭ مەدەنىيىتىنى، شەرقىي تۈركىستانلىق كىملىكىنى قوغداشتا بەزى مەسىلىلەرگە يولۇققان. شۇڭا بىز بۇ نۇقتىدا ياشلار بولۇش سۈپىتىمىز بىلەن بۇنى قوغداش ئۈچۈن بىر شەرقىي تۈركىستانلىق ئائىلىسى قۇرۇشقا ناھايىتى ئەھمىيەت بېرىش ھەققىدە توختالغان بولدۇق. بۇمۇ ياخشى بىر تەكلىپ، بۇ ناھايىتى تەكىتلەنگەن بولدى. چۈنكى ئائىلىدە بىز، مەسىلەن، ئۇيغۇرچە گەپ قىلىشقا ئەھمىيەت بەرگەن ۋاقتىمىزدا، ئۇيغۇر كۈلتۈرىگە، ئۇيغۇر مەدەنىيىتىگە، شەرقىي تۈركىستان مەدەنىيىتىگە ئەھمىيەت بەرگەن ۋاقتىمىزدا، بىز مەدەنىيىتىمىزنى، ئۆزىمىزنىڭ تىلىمىزنى، ئۆرپ-ئادەتلىرىمىزنى ئەۋلادلىرىمىزغا، بۇنىڭدىن كېيىنكىلەرگە سىڭدۈرەلەيمىز. شۇلارغا ئائىلىدە ياخشى تەربىيە بېرەلىگەن ۋاقتىمىزدا بۇنى قوغداپ قالالايدىغانلىقىمىز تەكىتلەندى. ئۈچىنچىسى، ھازىر دۇنيانىڭكى پەرقلىق رايونلىرىدا، ياۋروپادا، ئامېرىكىدا، ھەر خىل رايونلاردا ئۇيغۇرلار مەۋجۇت، ئەمما كۆپرەكى تۈركىيەدە مەۋجۇت. بىز مۇشۇ ئۆزىمىزنىڭكى ھەمكارلىقىمىزنى كۈچەيتىش، مىللىي مەدەنىيىتىمىزنى قوغداشتا تور يۈزىدە تىل، مىللىي ئۆرپ-ئادەتنى ئاساس قىلغان بىر مۇھىت بەرپا قىلىش. يەنى بەزى پروگراممىلارنى ئورۇنلاشتۇرۇش، بەزى مەسىلە، قىسقا فىلىملەرنى ئىشلەش دېگەنگە ئوخشاش مۇشۇ تىل ۋە ئۆرپ-ئادەتنى ئاساس قىلغان نەرسىلەرنى ئوتتۇرىغا چىقىرىش ئارقىلىق بۇنى ئەمەلگە ئاشۇرۇش. ئۇنىڭدىن باشقا تەكلىپ تەۋسىيەلەر ئارىسىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئىسلام دۇنياسىدا تېخىمۇ ياخشى تونۇشتۇرۇش ئۈچۈن بۇ ئىسلام دۇنياسىدىكى مۇھىم تەشكىلاتلار، ئۇنىۋېرسىتېتلار، ئۇنىۋېرسىتېتلاردىكى كۇلۇبلار، شۇلار بىلەن ھەمكارلىشىش ئارقىلىق شەرقىي تۈركىستان داۋاسىنى تېخىمۇ كۈچەيتىش، ھەم ئىجتىمائىي تاراتقۇلاردا، ھەم تېلېۋىزىيە قاناللىرىدا شەرقىي تۈركىستان داۋاسىنى كۈچەيتىش مەسىلىسى بۇمۇ تەكىتلەنگەن بولدى. ئۇنىڭدىن باشقا، مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى دۇنيانىڭ باشقا رايونلىرىدا بولسۇن، ئۇيغۇر ياشلارنىڭكى كۈچلۈك بولۇشى ئۈچۈن، ھەر بىرسىنىڭ ئۆز ساھەسىدە خىزمەت قىلالىشى ۋە تەرەققىي قىلالىشى ئۈچۈن، قېرىنداشلىرىمىزنىڭكى ئۆز ساھەسىدە ئۆز كەسپىنى تەرەققىي قىلدۇرۇش نۇقتىلىرى ۋە بۇ ھەقتە ئۆزئارا ھەمكارلىشىش مەسىلىلىرى ئوتتۇرىغا قويۇلغان بولدى. ئۇنىڭدىن باشقا، غەرب دۇنياسىدىكى مەشھۇر شەخسلەر ۋە نوپۇزلۇق ئورگانلارنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا بولغان قوللىشىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن، ئۇلارنى زىيارەت قىلىش، ئۇلار بىلەن ھەمكارلىشىش ۋە ئۇلارنى قانداق قىلغان ۋاقتىدا مەشھۇر شەخسلەرنىڭكى ۋە نوپۇزلۇق ئورگانلارنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىغا بولغان قوللىشىنى قولغا كەلتۈرۈش، بۇنىڭ ئۈچۈن كۈچەش، بۇمۇ تەكىتلەندى. ئۇنىڭدىن باشقا، ئەگەر ئىمكانىيىتىمىز بولسا، بۇنى قىلىمىز دەپ ئويلاۋاتىمىز. غەربتىكى مۇسۇلمان جامائەتلەرنى، مەسىلەن، بۇ يەردىكى مۇھىم بەزى شەخسلەر، بەزى سىياسىيونلارنى بىر يەرگە ئەكېلىپ، مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسى ھەققىدە كونفېرانسلار، ئىلمىي يىغىنلارنى ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق ئۇلارنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا بولغان قوللىشىنى قولغا كەلتۈرۈش، بۇلار قارار قىلىنغان بولدى. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستان داۋاسىنى ئىجتىمائىي تاراتقۇلاردا يۇقىرى پەللىگە كۆتۈرۈش، بۇنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ھۆججەتلىك فىلىملەر، ياشلارنىڭكى ئىمكانىيىتىدە بولغان ھۆججەتلىك فىلىملەر، ھەم مىللىي مەدەنىيىتىمىزنى، كۈلتۈرىمىزنى ئاساس قىلغان قىسقىچە، يېڭىچە ۋىدېئولار، بۇلارنى ئىشلەش ئارقىلىق مەدەنىيىتىمىزنى مەيلى تۈرك خەلقىگە بولسۇن، مەيلى باشقا خەلقلەرگە بولسۇن تونۇشتۇرۇش ئارقىلىق تۈركىستان داۋاسىنى كۈچەيتىش قارار قىلىندى. ئۇنىڭدىن باشقا ئاخىرىدا، شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ھازىر دۇچ كېلىۋاتقان بەزى مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن پىلان لايىھە تۈزۈش، پروژە تۈزۈش ۋە بۇلارنى قانداق قىلىش ئارقىلىق، بۇلارنى سۇنۇش ئارقىلىق بىز ئۆزىمىزنىڭ مەسىلىلىرىنى قانداق قىلغاندا ھەل قىلالايمىز دېگەن مەسىلىلەر، بۇ ھەقتە بەزى قارارلار ئېلىنغان بولدى. يەنى ئاساسلىقى ئەمدى، بىزنىڭكى بۇ قېتىملىق ئۇچرىشىشىمىزدا مۇشۇ شەرقىي تۈركىستانلىق ياشلار بولۇش سۈپىتىمىز بىلەن بىز دۇچ كېلىۋاتقان مەسىلىلەر، بۇلارنى ھەل قىلىشقا قارىتىلغان بەزى قارارلار ئېلىنغان بولدى. ئىنشاللا ياخشى ئىجرا بولار دەپ ئۈمىد قىلىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاباي ئىجىدىم دەپ ئۆتتىڭىز، بەزەن ئىجرائاتلارنى دەپ ئۆتتىڭىز. ۋىدېئو قىلىمىز، ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز، بەزەن دېگەندەك بەزەن ئىجرائاتلارنى دەپ ئۆتتىڭىز. ئابدۇسالام ئەپەندىمنى سورىسام، مۇشۇ ئېلىنغان تەكلىپ پىكىرلەرنىڭكى، قارارلارنىڭكى ئىجرا قىلىنىشى ئۈچۈن قانداق بىر تەدبىرلەرنى ئالماقچى؟ يىغىندىن چىققان تەۋسىيە خاراكتېرلىك تەكلىپ پىكىرلەر، قارارلارغا بىز جىددىي شەكىلدە تۇتۇش قىلىش، ئىجرا قىلىشقا تۇتۇش قىلىش ئۈچۈن ئاۋۋالا ئۆزئارا چۈشەنچىمىزنى، ھەمكارلىق روھىمىزنى كۈچەيتىشكە ئېھتىياجىمىز بار. بۇنىڭ ئۈچۈن داۋاملىق قەرەللىك ھالەتتە بىر، مەيلى تور يۈزىدە، مەيلى يۈزتۇرانە، خۇسۇسەن چەت ئەللەردىن كەلگەن قېرىنداشلىرىمىز بىلەن بولغان ئالاقە مۇناسىۋەتنى كۈچەيتىشتىن ئىبارەت بىر پىلانىمىز بار. ئۇنىڭغا قوشۇلغان ھالەتتە بىز ئىجرا قىلىنىشقا تېگىشلىك بۇ قارارلارنىڭ ئىجرا قىلىنىشى ئۈچۈن، كېرەك بولغان چاغدا خىلمۇ خىل كومىتېتلار، خىلمۇ خىل ھەيئەتلەرنى تەسىس قىلىش ئارقىلىق، ئېلىنغان قارارلارنىڭكى ئىجرائاتىغا شۇ شەكىلدە كاپالەت قىلىش ئېھتىمالىمىز ھەم مەۋجۇت. شۇنداقلا دېيىلگەندەك ئېلىنغان نۇقتىلارنىڭ بىر قىسمى تەۋسىيە خاراكتېرلىك بولغان ئىكەن، ئۇنىڭكى ئەمەلىي رېئاللىقتىكى ئىجرا قىلىنىش مېتودلىرى، ئۇسلۇبلىرى ھەققىدە تەتقىق قىلىش ياكى ئىزدىنىش، شۇ ئارقىلىق بىر پىلان لايىھە تۈزۈپ چىقىش ئىمكانىمىز ھەم مەۋجۇت. شۇنىڭ بىلەن قوشۇلغان ھالەتتە شەرقىي تۈركىستان ياشلار ئۇچرىشىشىدىن ئىبارەت بۇ ئۇچرىشىشنىڭكى داۋاملاشتۇرۇلۇشى بۇ قارارلارنىڭ ئىجرا قىلىنىشىغا بىر تۈرتكە بولالايدۇ دەپ قارايمىز. چۈنكى بىز بۇ يىل مەلۇم بىر قارارلارنى، مەلۇم بىر تەۋسىيەلەرنى قارار سۈپىتىدە ئالغان بولساق، بۇنىڭكى ئالدىمىزدىكى يىلغىچە بولغان ئىجرا قىلىش نىسبىتىنى مۇزاكىرە قىلىشىمىز، بۇنىڭدا بىز ئىجرا قىلىشقا قانچىلىك غەيرەت قىلدۇق، قانچىلىك، يۈزدە قانچىسىنى ئىجرا قىلالىدۇق، ئىنشاللا 100%نى ئىجرا قىلىش نېسىپ قىلار. ئىنشاللا. دېگەنگە ئوخشاش نۇقتىلار ئۈچۈن بۇ خىل ئۇچرىشىشلارنىڭكى داۋاملىشىشى كېرەك دەپ قارايمىز. قىسقىچە مۇشۇنچىلىك ئىزاھلىساق يېتەرلىك دەپ ئويلايمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى زىكرۇللا قېرىندىشىمىزدىن بىر سوئال سورىسام، مۇشۇ يىغىندا كۈتكەن نىشانىڭلارغا يېتەلدىڭلارمۇ؟ كۆپ رەھمەت. ئەمدى بىز يېڭى نەسىل ياشلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن، مۇشۇ كەمگىچە بىردىن جىق پائالىيەتلەرنى قىلغان بولساقمۇ، بۇ قېتىم تۇنجى بولاپ خەلقئارالىق سەۋىيەدە بىر ياشلار ئۇچرىشىشىنى غەلىبىلىك ھالەتتە ئاخىرلاشتۇرغان بولدۇق. ئەمدى بۇنىڭكى كۆپلىگەن ئارقا كۆرۈنۈشلىرى بولىدۇ. شۇنىڭدەك بەزى پائالىيەت جەريانلىرىدا بەزى كەمچىلىكلەر بولغان بولسىمۇ، ئەمما ئومۇمىي ئەھۋالدىن قارىغان ۋاقتىمىزدا يىغىن ئىشتىراكچىلىرىنىڭكى قىزغىنلىقى جەھەتتىن ياكى بولمىسا بۇ يەردىكى تارتىشىلغان تېمىلار، ئۇندىن كېيىن ئۆزئارا بالىلارنىڭكى ئۇ يەردە پىكىر ئالماشتۇرۇشى ۋە شۇنىڭدەك بىزلەرنىڭكىمۇ تەكلىپ قىلىنغان مېھمانلار بىلەن ئۆزئارا يىغىندىن كېيىنكى پاراڭلىشىش جەريانىدا شۇنى دېيىشكە بولىدۇكى، بىز ئويلىغاندىنمۇ ياخشى بىر نەتىجىگە ئېرىشتۇق دېيىشكە بولىدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىز ھەممىمىزدىن، ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. ئەڭ ئاخىرىدا سورايدىغان بىر سوئالىم. مۇشۇ سىلەر مۇشۇ ياشلار ھەرىكىتى بولۇش سۈپىتىڭ بىلەن مۇشۇ ياشلارغا دەيدىغان سۆزۈڭلار بارمۇ؟ تەكلىپ پىكرىڭلار، چاقىرىقىڭلار بارمۇ؟ ئابدۇسالام ئەپەندىم، سىلدىن ئاۋۋال ئالساق. ئەسلىدە ياشلارغا دەيدىغان تەكلىپىمىز، پىكرىمىز، چاقىرىقىمىز بىرلا ئەمەس، نەچچە خىل، نۇرغۇن. ئەمما بۇنى بىر نەرسىگە جەملەش مۇمكىن. بىز شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن خىزمەت قىلىش بىر شەرقىي تۈركىستانلىق ياش ئۈچۈن پەقەتلا ھېلىقى ۋاقتى چىققاندا، زېرىكىپ قالغاندا ياكى باشقا ئىشتىن ئېشىنغاندا قىلىدىغان ئىش ئەمەس. شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن خىزمەت قىلىش شەرقىي تۈركىستانلىق بىر ياش ئۈچۈن نەپەس ئالغانغا ئوخشاش، تاماق يېگەنگە ئوخشاش، ئارام ئالغانغا ئوخشاش ھاياتنىڭ ئاساسىي پائالىيەتلىرى قاتارىدا رول ئېلىشى كېرەك. چۈنكى ۋەتىنىمىزدىكى رېئاللىق ھەممىمىزنىڭ كۆزىمىزنىڭ ئالدىدا جەريان بولۇۋاتىدۇ. ۋەتىنىمىزدە بولاۋاتقان پاجىئە ھەممەيلەننىڭكى كۆزىنىڭ ئالدىدا يۈز بېرىۋاتىدۇ. ھېچقانداق نەرسە يوشۇرۇن، مەخپىي ئەمەس. ھەتتا بىز شەرقىي تۈركىستاندا ياشاپ، خىتاينى مەلۇم دەرىجىدە تونۇپ، خىتاينىڭكى زۇلۇملىرىنىڭ بىر قىسمىنى كۆرۈپ چىققان شەرقىي تۈركىستانلىقلارمۇ ھازىر خىتاي قىلىۋاتقان بەزى بىر ئىرقىي قىرغىنچىلىقلارنى تەسەۋۋۇر قىلىشقا ئاجىز كېلىۋاتىمىز. پاجىئەنىڭكى نەقەدەر خەتەرلىك ئىكەنلىكىنى ھېس قىلدۇرىدۇ بۇ. ئۇنداق بولغانىكەن، بىز ماۋۇ سائەتتىن كېيىن شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن بىر كىشىلىك ھەسسە قوشۇشنى ھېلىقى پەرزى كىپايە، شەرئىي ئاتالغۇ بويىچە پەرزى كىپايە دەپ ئاتايدىغان يەردىن ئۆتۈپ كەتكىلى نۇرغۇن زامان بولدى. شەرقىي تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىش، بۇ بۇرۇنمۇ شۇنداقتى، ھازىرمۇ شۇنداق. شەرقىي تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىش، شەرقىي تۈركىستان ئازاد بولغانغا قەدەر، شەرقىي تۈركىستان دۆلىتى ئېلان قىلىنغانغا قەدەر، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق نەپەس ئالغان جان ئۈچۈن پەرزى ئەين ئۇ. بىر مۇسۇلمان ئۈچۈن ناماز، روزا، باشقا ئىبادەتلەر قانداق پەرز بولسا، بۇ داۋاغا خىزمەت قىلىشمۇ شۇنداق پەرز. ئۇنداق بولغان ئىكەن، بىزنىڭ ياشلارغا بولغان چاقىرىقىمىز، شەرقىي تۈركىستان داۋاسىدىكى، خۇسۇسەن ياشلار ساھەسىدىكى خىزمەتلەردە تېخىمۇ ئاكتىپ، تېخىمۇ ھاياجانلىق، تېخىمۇ گەۋدىلىك بولۇشىنى ئۈمىد قىلىمىز. بولاۋاتىدۇ ھازىر. مەيلى، ھېلىقى شەرقىي تۈركىستان داۋاسىدا خىزمەت قىلىڭ دېگەنلىك چوقۇم بىزنىڭ تەشكىلاتىمىزغا ياكى بىز بىلەن بىرلىكتە قىلىڭ دېگەنلىك ئەمەس. بىزنى ياكى بىزنىڭكى بىر قىسمىمىزنى، بەزى بىر قىلمىشىمىزنى ياقتۇرماسلىقى مۇمكىن بىر كىملەر. نورمالدا. ئىنسانلار ھاياتىدا بىر-بىرىنى ياقتۇرۇش، ياقتۇرماسلىق بولۇپ تۇرىدىغان ھادىسە. بىزنىڭ پىرىنسىپىمىزنى، چۈشەنچىمىزنى، ئىدىيەمىزنى قوبۇل قىلماسلىقى مۇمكىن. ئۇمۇ نورمال. بىز ھەق دەپ ماڭدۇق، ھەق دەپ چاقىرىق قىلىمىز ئۆزىمىز بىلەن بىللە خىزمەت قىلىشقا. بۇنىڭغا قايىل بولۇپ بىللە كەلگەنلەرگە، ئەلۋەتتە، سەپداش بولاپ، قېرىنداش بولاپ بىللە ماڭىمىز. ئۇنداق بولمىغان تەقدىردىمۇ، يەككە ھالەتتە، گۇرۇپپىلاشقان ھالەتتە، خىلمۇ خىل ساھەلەردە، بىز مەسىلەن سىياسىي ساھەدە قىلغان بولساق، يەنە بىر قېرىنداشلىرىمىز تىل، مەدەنىيەت، مائارىپ ساھەسىدە، يەنە بىر ساھەدە، يەنە بىر ساھەدە، يەنە بىر ساھەدە خىزمەت قىلالىشى مۇمكىن. لېكىن ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ شەرقىي تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىش مەجبۇرىيىتى بار. مەن شەخسەن بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش، شۇنداقلا شەرقىي تۈركىستان داۋاسىدا مەلۇم خىزمەت قىلىۋاتقان بىر شەخس بولۇش سۈپىتىم بىلەن قېرىنداشلىرىمىزغا، ياشلىرىمىزغا چاقىرىقىمىز، شەرقىي تۈركىستان داۋاسى، شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلغانغا سىزدىن باشقا ئادەم يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيادا خىتايغا قارشى چىقىدىغان بىردىنبىر ئادەم مەن دېگەن ھېسسىيات، تۇيغۇ بىلەن خىزمەت قىلىشىنى تەشەببۇس قىلىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى ئابدۇللا قېرىندىشىمىزدىن سورىساق، ئۆزىڭىز بىر داۋادىكى ياش قېرىندىشىمىز بولۇش سۈپىتىڭىز بىلەن ئېكران ئالدىدىكى ياشلىرىمىزغا، خەلقىمىزگە دەيدىغان يۈرەك سۆزىڭىز بارمۇ؟ كۆپتىن كۆپ رەھمەت. بىزنىڭكى ئەمدى، مېنىڭكى كۆڭلۈمدىن ئويلايدىغان نەرسەم، بىز ھاياتىمىزنىڭكى ئىنتايىن مۇھىم نۇقتىلىرىدا تۇرۇۋاتىمىز دەپ ئويلايمەن، بىزنىڭ يېشىمىزدىكىلەر، ياشلار بولۇش سۈپىتىمىز بىلەن. بىز ھازىر مۇشۇ دەۋرىمىزدە، مۇشۇ يېشىمىزدا، ھازىرقى شارائىتىمىزدا بىز بىر نەرسىنى كۆڭۈل قويۇپ قىلغان ۋاقتىمىزدا، ئۇ نەرسىنى ئىنتايىن ياخشى بىر شەكىلدە قىلالىشىمىز مۇمكىن. ياكى بىرەر نەرسە ئۆگەنسەكمۇ، ئەگەر ئىزچىل شەكىلدە داۋاملاشتۇرغان بولساق، ئۇ نەرسىنى سۆيگەن بولساق، بىز چوقۇم ئۇ نەرسىدە غەلىبە قىلالىشىمىز مۇمكىن. مېنىڭكى ئۆزۈمنىڭ قېرىنداشلىرىمغا، ياش قېرىنداشلىرىمىزغا، شەرقىي تۈركىستانلىق ياشلارغا تەۋسىيە قىلىدىغان ئىككى سۆزۈم بار. بىرىنچىسى، ھازىر بىز مۇشۇ يېشىمىزدا، مۇشۇ شارائىتىمىزدا بىر نەرسىنى كۆڭۈل قويۇپ ياخشى قىلىش. بەلكىم ھەر بىرىمىزنىڭ قابىلىيىتىمىز ئوخشىماسلىقى مۇمكىن. بەزى كىشىلەرنىڭ يېزىقچىلىقتا قابىلىيىتى ياخشى بولۇشى مۇمكىن. بەزى كىشىلەرنىڭكى بىر نەرسە لايىھەلەشتە قابىلىيىتى ياخشى بولۇشى مۇمكىن. بەزىلەرنىڭ سۆز قىلىشتا، بەزىلەرنىڭ تىجارەتتە، بەزىلەرنىڭ باشقا بىر ساھەدە قابىلىيىتى بولۇشى مۇمكىن. شۇ قابىلىيىتىنى تەرەققىي قىلدۇرۇش ئارقىلىق ئۆز ساھەسىدە، ھازىرقى يېشىدا، ھازىرقى شارائىتىدا كەسىپ ئىگىسى بولۇش، ئاشۇ ساھەدە ئەڭ ياخشى ھالەتكە كېلىشنى تەۋسىيە قىلىمەن. بۇ دېمەكچى بولغىنىم ئۆزىنىڭ ساھەسىدە ياخشى بولۇشنىلا دېمەكچى ئەمەس. ئۆزىنىڭ شۇ ساھەسىدە ئۆزى قىلالايدىغان ئىشنى ئەڭ ياخشى قىلىش ئارقىلىق ۋە شۇ ئىشىنى، شۇ قابىلىيىتىنى شەرقىي تۈركىستان داۋاسىغا خىزمەت قىلدۇرۇش ئارقىلىق ۋەتىنىگە، مىللىتىگە، دىنىگە مۇشۇ شەكىلدە خىزمەت قىلىشىنى تەۋسىيە قىلىمەن. باشتا ئۆزۈمنىڭمۇ شۇ ساھەدە شۇ پىكىر بىلەن، شۇ چۈشەنچە بىلەن ئىلگىرىلەۋاتقانلىقىمنى، شۇ چۈشەنچە بىلەن ئوقۇۋاتقانلىقىمىزنى ۋە خىزمەت قىلىۋاتقانلىقىمىزنى ئىپادىلەش بىلەن بىرلىكتە، قېرىنداشلىرىمىزدىنمۇ ئەگەر بىر تەۋسىيە دېيىش توغرا كەلسە، مۇشۇ نەرسىنى تەۋسىيە قىلىشنى ئويلىدىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئەمدى ئاخىرىدا زىكرۇللا قېرىندىشىمىزدىن بىر سورىسام، ئۆزىڭىز بىر داۋادىكى ياش بولۇش سۈپىتىڭىز بىلەن ئېكران ئالدىدىكى ياشلىرىمىزغا دەيدىغان يۈرەك سۆزىڭىز بارمۇ؟ كۆپ رەھمەت. مېنىڭكى ھازىر بىر تەۋسىيەلىرىم، بىر چاقىرىقىم بولىدۇ. باشتا تەۋسىيەلىرىمدىن باشلىسام، ئەتراپىمىزدا نۇرغۇنلىغان ياشلار ئۇنىۋېرسىتېت پۈتتۈرۈۋاتىدۇ. ماگىستىرلىق ئوقۇۋاتقان بالىلار بار، ھەتتا ماگىستىرلىقنى پۈتتۈرۈپ، دوكتورلۇق سەۋىيەسىگە كەلگەن، ھەتتا ئوقۇۋاتقان بالىلارمۇ بار. قارايدىغان بولساق، ئومۇميۈزلۈك، مەسىلەن، تۈركىيەدىكى ياش بالىلارنىڭ ئارىسىدا، ئوقۇغۇچى بالىلارنىڭ ئارىسىدا ھەممىسىنىڭكى بىردەك مۇشۇ ئىقتىسادىي مەسىلىلەرنىڭكى بالىلارنىڭ ئالدىدا بىر توسقۇن بولاپ كېلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. شۇڭا مۇشۇ بالىلارغا دەيدىغىنىم بولسا، مۇشۇ ھەتتا ماگىستىرلىق، دوكتورا سەۋىيەگە كەپ بولغان بالىلارغا، مۇشۇ ئىقتىسادىي مەسىلىلەردە بولسا باشقىلاردىن كۈتۈشنىڭ ئورنىغا ئۆزىمىز ئۇرۇنۇپ باقساق. چۈنكى تۈركىيەگە قاراپ باقىدىغان بولساق، مۇشۇ ئوقۇغان بالىلارغا نىسبەتەن مائارىپ مىنىستىرلىكىدە شۇنچە ياخشى ئىش پۇرسەتلىرى بار. ئۇنىڭدىن كېيىن قارايدىغان بولساق، دىيانەتنىڭكى ياخشى ئىش پۇرسەتلىرى بار. مەنمۇ شۇ دىيانەتتە بىر خىزمەتچى بولۇپ ئىشقا باشلاپ، ھازىر ئىشلەۋاتىمەن. ھەم ئىشلەش، ھەم ئوقۇشنى بىرلىكتە ئەپ ماڭغىلى بولىدۇ. چۈنكى بۇلارنىڭكى ھەممىسى ئوقۇيدىغان ئادەمگە ئۆزىنىڭكى خىزمەتچىلىرىنىڭكى سەۋىيەسىنىڭكى يۇقىرى بولۇشىنى ئەلۋەتتە خالايدۇ. ھەتتا تەشۋىق قىلىدۇ، ئوقۇڭلار دەيدۇ. ئوقۇيمەن دېگەن ئادەمنى ئىللاكى كېلىپ خىزمەت قىلىسىز دەپ ئۇنداق مەجبۇرلىمايدۇ. مەنمۇ ھەم خىزمەت قىلىپ، ھەم ئوقۇشۇمنىمۇ داۋام قىلىپ مېڭىۋاتىمەن. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇنىۋېرسىتېتتىمۇ ئاشۇنداق ئىش پۇرسەتلىرى بار. بۇ يەردىمۇ ھېلىقى ئاسسىستانلىق ئوخشاش. پۇرسەتلەر بار بولسا، مۇشۇ پۇرسەتلەرنى ھەممەيلەن نېمە قىلىپ باقساقكەن، كۆزدىن كەچۈرۈپ باقساقكەن دېمەكچى. ئەمدى ئىككىنچى چاقىرىقىم بولسا، بىر مۇسۇلمان ياشنىڭكى بۇ دۇنيادا كۈتىدىغان ئەڭ ئاخىرقى نەتىجە ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، جەننەتكە كىرىش بولىدۇ. بىز شەرقىي تۈركىستانلىق ياشلار بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۇ يولغا شەرقىي تۈركىستاندىن ئىبارەت تۇپرىقىمىزنى خىتاينىڭكى قولىدىن قۇتقۇزۇش ئارقىلىق ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، جەننەتكە كىرىشنى مەقسەت قىلغان بىر ياشلار. بولسا ئەتراپىمىزدىكى ياشلارنىڭكى بىزنىڭ سېپىمىزغا قوشۇلسا، ئەگەر ئابدۇسالام قارىم دېگەندەك باياتىن ئىللاكى ھەممەيلەننىڭكى بىر يەرگە يېڭى نەسىل كىرىپ توپلىنىۋېلىپ قىلىشى شەرت قىلىنمايدۇ. ئەگەر بىزنى خالىمىسا، باشقا تەشكىلات ئارقىلىق ئۇ يەردە رولنى جارى قىلدۇرسا بولىدۇ. ئەگەر خالىمىسا، ئۆزى بىر كىشىلىك ئۆزىنىڭكى رولىنى جارى قىلدۇرسا بولىدۇ. مۇھىم بولغىنى، مۇشۇ يولدا، مۇشۇ شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىدە بىر يەردە رولنى جارى قىلدۇرساڭلار دېگەن چاقىرىقىم بار. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بۇ پائالىيەت، بۇ ياشلار ئۇچرىشىشى ھەقىقەتەن ناھايىتى ياخشى بولدى. مەنمۇ 3 كۈن قاتناشقان بولدۇم بۇ يىغىلىشقا، پائالىيەتكە. ناھايىتى ياخشى بولدى. ئەتراپىمىزدىكى قېرىنداشلار بىلەنمۇ ئۇ يەردە 3 كۈن تۇرۇش جەريانىدا تېخىمۇ ياخشى سۆھبەتلەشكەن بولدۇق. باشقا يەردىن كەلگەن، خەلقئارادىن كەلگەن، ھېچ تونۇشۇپ باقمىغان بۇرادەر قېرىنداشلىرىمىز بىلەنمۇ ئەشەدە سۆھبەتلىشىش ئارقىلىق ھەر خىل پىكىردىكى ئىنسانلارنىڭ بارلىقىنى، بىز ئويلاپ باقمىغان تەرەپتىن قارايدىغانلىقىنى كۆردۇق. بىزنىڭ ئۇ يەردە بىر نەرسىگە، داۋاغا ياكى ئوقۇشقا يا باشقا ئىشلارغا، يەنى باشقا بىر يولدىمۇ بىر قاراپ باقسا بولىدىغانلىقى دېگەندەك ھەر خىل ئىشلارنى ئۆگەنگەن بولدۇم مەن بۇ 3 كۈن جەريانىدا. ھەم جىق بۇرادەر بىلەنمۇ تونۇشقان بولدۇم. سىلەرگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ قاتنىشىپ بەردىڭلار. كۆپ رەھمەت ئېيتىمىز. ئىنشاللا بۇندىن كېيىنكى ئىشلىرىڭلارغا تېخىمۇ ئۇتۇق تىلەيمەن. ئاللا رازى بولسۇن. ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. قېرىنداشلىرىمىزدىن كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قىلغان خىزمەتلىرى ھەقىقەتەن بەك ياخشى خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىدۇ. ۋە مۇشۇ يىغىلىش، پائالىيەتلەر مۇشۇ. ھەر بىر يىغىلىشقا، پائالىيەتكە مېنىڭمۇ ئىمكانىيىتىم يېتىشىچە قېتىلىپ، تەلەپ قىلىپ مېڭىۋاتىمەن. ھەقىقەتەن ۋەتىنىمىز داۋا ئۈچۈن، ئۆزىمىزنىڭ يېتىشتۈرۈش ئۈچۈن ناھايىتى بىر پايدىلىق يىغىلىشلار، توپلانتىلار، دەرسلەر بولۇۋاتىدۇ. ھەممىسىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئاللا رازى بولسۇن. ئۇنداق بولسا، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. كېلەر قىسىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت.